پێشمەرگایەتی جهێ شانازیێ و سەرفەرازیێ و بەرپرسیاریەتیەکا مەزن بویە. پێشمەرگایەتی و پێشمەرگەبوین ئەرکەکێ گەڵەکێ پیرۆزە و پشکەکا گرنگ یا ناسناما نیشتیمانی و نەتەوەییا کوردستانێە. باوەڕنامە هەوە بتنێ دەستکەفتەکێ ئەکادیمی نییە، بەڵکی پەیمانەکە شەڕەف و سەمبولا دڵسۆزیا هەوەیە بۆ کوردستانێ. دەمێک و داعش مەزترین ڕێکخستنا تێرۆریستی لە جیهانێ هێڕش کریە سەر عێراقێ و کوردستانێ، پێشمەرگە بوین و بە سەرۆکایەتیا جەنابێ سەرۆک مەسعود بارزانی بە گیان و خوینا خۆ داعش لە بەرۆکێن شەڕە تێک شکاند و نەهێڵا کوردستان کەڤیتە دەستێ وان تێرۆریستا. دەڤەرا مە ئەڤڕۆ د ڕەوشەکا گران و ئاڵۆزدا دەرباز دبی. گرژیێن هەرێمی کاریگەریا خۆ لە سەر هەمیا کریە. ئەم لە هەرێما کوردستانێ تەئکید لە سەر هەڵوێستێ خۆیێ جێگر دکەین کو ئەم دگەڵ چارەسەرێن ئاشتیانەینە بۆ هەمی کێشە و ناکۆکیا. مە نەڤێت عێراق و هەرێما کوردستانێ بە چ ڕەنگەکێ ببیتە بەشەک لە ڤان کێشا و ئاڵوزیا. پاشەڕۆژا عێراقێ و یا هەرێما کوردستانێ پێکڤە گرێداییە. سەرکەفتنا مە ئێکە. تەحەدی و چارەسەرێت مە ژی هەڤپشکن. قووەتبوونا بەغدا، بەهێزیا بەغدا یەعنی بەهێزیا هەرێما کوردستانێ.